خاران سے سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران شاپنگ بازار میں جیولرز کی دکان پر دن دہاڑے ڈکیتی، دکاندار زخمی، تاجروں کا احتجاجی دھرنا جاری۔ خاران شاپنگ بازار میں واقع پنجگور جیولرز اور جاوید جیولرز کی دکانوں پر دن دہاڑے چوری کی واردات۔ ذرائع کے مطابق، نامعلوم پانچ مسلح ملزمان دکان میں داخل ہوئے اور لاکھوں روپے مالیت کے سونے کے زیورات اور نقد رقم لوٹ کر فرار ہونے میں کامیاب ہو گئے۔ واردات کے دوران مزاحمت پر پنجگور کے رہائشی جیولر نواز احمد کو گولی مار دی گئی، جس کے نتیجے میں وہ شدید زخمی ہو گئے، جس کو شیخ زید ہسپتال خاران میں ابتدائی طبی امداد فراہم کرنے کے بعد تشویشناک حالت میں کوئٹہ ریفر کر دیا گیا۔ واضح رہے، پنجگور کا رہائشی نواز احمد گزشتہ سالوں سے خاران میں دکان کھول کر باعزت روزگار کما رہے ہیں۔ واقعے کی اطلاع پر خاران پولیس موقع پر پہنچ گئی، جائے وقوع کا معائنہ کیا اور تفتیش کا آغاز کر دیا گیا۔ تاہم تاحال کسی بھی ملزم کی گرفتاری عمل میں نہیں آئی۔ ادھر واقعے کے خلاف بازار پنچایت کی دونوں کابینہ نے خاران بازار مکمل بند کر دیا اور چیف چوک خاران میں شدید گرمی میں تاجروں کی جانب سے ٹینٹ لگا کر دھرنا دیا جا رہا ہے۔ اس موقع پر انجمن تاجران خاران کے صدر سید شاہ حسین نے وائس آف مکران سے گفتگو کرتے ہوئے خاران میں بڑھتی ہوئی وارداتوں اور امن و امان کی صورتحال پر شدید تشویش کا اظہار کیا۔ انہوں نے ضلع انتظامیہ کی کارکردگی پر مایوسی کا اظہار کرتے ہوئے کہا کہ شہری اور تاجر خود کو غیر محفوظ محسوس کر رہے ہیں۔ مزید انہوں نے کہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شا درستاں چہ پیسر ما وائس آف مکران ءِ سک باز منتوار اوں کہ آ ٹائم ءَ چوشیں مسئلہ مسائل علاقے تہ بوتا، آئی چیز ءَ را ہائیلائٹ کرتا۔ سلمان جان، شمو چہ سر ایشیں کہ اما ادا آتگن، نشتگاں، ہمے نندگ ءِ مراد ہمیش ایں کہ مروچی روچا دن دہاڑے شاہجان بلوچ دکان ڈکیتی بوتا و جنگ بوتا، آئی تہ ہرچی کہ مالیت بوتگاں، سور بوتگاں، زر بوتگ انت، درستیں چیز برگ بوتگ انت۔ ششی چیز سر ما شمئے تہ انفارمیشن ءَ اضافہ بکن، ششی سر بھی اے واقعہ بوتا، جاوید شی دکان ءِ سرا و ہنچو سور برگ بوتگ انت، لیکن آئی مردم بھی گرگ نہ بوتگ، اما سور و ہرچی کہ مالیت ات آوان بھی برتگ انت۔ شدا و سر بھی اوڑے دن دہاڑے واقعہ بوتگ انت۔ زی بھی ما گو ایس پی اعجاز احمد کیس ءِ حوالے ءَ ما گپ جتگ انت، شتگ انت۔ 40 روچ گوستہ، 40 روچ ءِ تہ ءَ نہ مردم گرگ بوتگ انت و رپورٹ شپورٹ داتہ، نہ فنگر میچ بوتگ انت، نہ جیو فینسنگ بوتہ، نہ I M E number trace king بوتگ انت، یک کارے نہ بوتہ۔ و مروچی ہم ڈکیتی بوتہ، شمود گوستگ انت، اود سئے پولیس والا نندوک بوتگ انت، گوں ہتھیار نندوک بوتگ انت، شماوانی دیما با آسانی ءَ اے فرار بوتگ انت۔ تو آیا ایشی تہ گڑا ہما ہمے پہ سمجھاں کہ واجہ انتظامیہ ءِ جند ءِ دست لوڑیں یا انتظامیہ ہمے چیز ءَ الگ کلم کلم اعلان ءَ بکن کہ واجہ شما ہچی بوگ ءَ نہ انت، اما بے وس انت، شما ہچ چیز نہ بیت، شما وتی حفاظت ءَ وت بکن۔ البتہ ہمے دھرنا ادا پروٹیسٹ ہمے جاری انت، البتہ تنکہ نہ اے مردم گرگ نہ بوتگاں، اے مردم ہارگ نہ بوتگ انت، چو پہ ایس پی آفس ءَ نوں کال دئیگ بی، واجہ ایس پی آفس ءَ تی میٹنگ، تی مسئلہ حل کرنے۔ تا ایس پی آفس ءَ تا حل کرتے نا، تا عارف کبدانی مسئلہ حل کرتے۔ تا ایس پی آفس ءَ تا حل بکرتے نا، تا کاشفی مسئلہ حل کرتے۔ تا ایس پی آفس ءَ تا حل بکرتے نا، تا اعجازی مسئلہ حل کرتے۔ لیکن تی دفتر ءَ تی مسئلہ حل نہ بیت۔ ترا وت کہ سیکیورٹی ایشوز ہستن کہ تشا وتی دفتر ءَ درات نہ کنے، تا امید دات نہ کنے، تو گڑا حتی کجام چیزے اے گواہی دے کہ تو واجہ تھا ہمے حفاظت کن۔ البتہ ہمے احتجاج دھرنا بدستور ہمے دا جاری انت و شبان دا بازار غیر مبینہ مدت تک ہما بند کننے و ہمے احتجاج شٹر ڈاؤن ہڑتال ہمے دا جاری انت۔ تنکہ شہ انتظامیہ ہمے ڈیمانڈ ہمیش کہ ہمے مردماں بگیر تو ہمے دا بیاری سر۔